بیچنے وی نہیں، آنن کہ اساں شوقیہ رکھے ہیں تے شوق اساں ہور زیادہ ودھانا آ۔ اساں جی آل راؤنڈر شوق ہے جی۔ شروع تو بچپن تو شوق سا۔ ٹھیک ہے۔ اس لیے تو ہر چیز تک موجود ہے۔ ماشاءاللہ جی، اے تکو ماشاءاللہ جی۔ اے تساں تکنے ہو، سوہنے پرندے نے ماشاءاللہ جی۔ نقاب پوش اس کی آخنے وی تاں، تساں اس نے تکو منہ شو سارا اس نے چھپے ہونا ہے، تساں تکو۔ اے تے گل ہے جناب، 10 کے 100 بندیاں چ وی تساں نا مالک وی اپر جے تساں ڈرسو نا، ٹھیک ہے۔ تے سدھا جے مالک نی خوشبو ہونی ہے۔ صحیح ہے۔ اس کی جڑا کھوالنا پلنا، اس نی قدر کرنا۔ سمجھو نے؟ تے اتنا بڑا کتا ویسے وی گھر ضروری ہونا۔ ٹھیک ہے۔ السلام علیکم جی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج جناب اس ٹائم میں ڈڈیال رٹا چھپراں موجود ہاں۔ انتہائی خوبصورت انہاں ڈیرہ بنایا۔ اتھا میں آیا کہ میں پرندیاں نیاں اتھا قسماں تکی تے میں حیران ہوئی گیا ہاں۔ میں اتنیاں جتنیاں قسماں انہاں اتھا رکھیاں، اس تو پہلے میں کسے دکاناں پر وی نہیں تکیاں جڑے بیچنے آلے۔ تے باقی توفیق صاحب اساں نال موجود ہن، انہاں نال چلساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی، اللہ نا شکر۔ ٹھیک ہے۔ جی دعا۔ اچھا انکل، ساریاں تو پہلے مکی اے دسو، تساں کی انہاں چڑیاں تے انہاں چیزاں نا شوق کس طرح آیا؟ اے شوق بچپن نا سا۔ ٹھیک ہے۔ پہلے تے بچپن وچ تتر وغیرہ رکھی رکھے، لیکن ودھے ودھے شوق ودھنا گیا۔ ٹھیک ہوئی گیا۔ اچھا چاچا، مکی اے دسو، اے تساں سیل وی کرنے ہو یا اپنی شوق؟ نہیں، نہیں، اپنی شوق واسطے۔ ٹھیک ہوئی گیا۔ سیل والی گل کونی۔ اتھا کیڑے کیڑے کوئی پرندے تساں رکھے ہوئے ہیں؟ اے ہن تک تساں سامنے ہر پرندہ اتھے آ۔ صحیح۔ تے اے مقامی جڑے پرندے نے، پاکستان وچوں ہی آئے نے یا باہروں وی؟ اے سارے باہر نے۔ باہر نے؟ مقامی ایہی ایہی ہے، اے کیا نام، دیسی تتر ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے باقی نے باہر نے۔ اچھا، مکی اے دسو، تساں انگلینڈ ہونے ہو، میں انگلینڈ نے لوک اکثر تکیا کہ اتھا کسے کی مثلاً کتے نا شوق ہویا، کسے کی دانداں نا، مثلاً سنگل شوق ہویا، لیکن تساں واحد بندے ہو، میں تکیا کہ تساں کی ٹوٹل ہر چیز نا شوق ہے۔ اساں جی آل راؤنڈر شوق ہے، شروع تو بچپن تو شوق سا۔ ٹھیک ہے۔ لیکن اس لیے تو ہر چیز تک موجود ہے۔ ماشاءاللہ جی۔ تے اچھا انکل، اے دسو، جڑے اتنیاں تساں چیزاں وغیرہ رکھیاں نے، خاص کری پرندے، تے انہاں نی دیکھ بھال واسطے کوئی بندے وغیرہ رکھے نے؟ دیکھ بھال واسطے دو تین بندے۔ ٹھیک ہوئی گیا۔ آپوں وی سویرے نی چیک کرنے آں۔ صحیح۔ تے دیہاڑی واسطے بندے آئے، ذرا نے کھانا پینا، بیماری چیک کرنا۔ ماشاءاللہ۔ اے لپڑو تساں وی نال۔ آ دیکھو جی، ماشاءاللہ۔ طوطا ہی ہے۔ ماشاءاللہ، تکو کتنا خوبصورت ہے۔ اچھا انکل، اے جڑا ڈیرہ تساں سیٹ اپ بنایا، اندازاً کتنے ٹائم تو بنایا نے؟ اے ہن نواں بنایا، کوئی مہینہ ہوئی گیا۔ مہینہ ہویا آیا۔ تے مزید اس نے جی کہنے ہو کہ اور اس نے پرندے، اس نے چاہیے یا؟ اور مزید پرندے۔ اور وی ہے۔ انشاءاللہ۔ ساریاں تو پہلے جناب، اے تساں تکنے ہو۔ ماشاءاللہ جی، کتنا پیارا آیا ہے۔ اے تساں تکو۔ اس طرح نے تساں کی نایاب نایاب تساں کی اور وی پرندے دساں، اے وی تساں تکو ماشاءاللہ سوہنا پرندہ آ۔ حسن بھائی کی میں آساں ساریاں تو پہلے جڑا انہاں سیٹ اپ بنایا ہے، اے تساں دسو۔ تھوڑے دور ہوئی جو جناب تے صحیح کری مارو، تساں تکو ماشاءاللہ جی۔ اس تو بعد جناب ادھر مارو اوپر۔ اے تساں کی دسنے آ تکو۔ چڑیاں، انہاں چڑیاں واسطے سیٹ اپ کیتے آ، بڑا بہترین ہے، تکنے ہو۔ اس تو بعد ہے اچھو، ماشاءاللہ سوہنے کبوتر نے۔ اے تساں تکنے ہونا۔ اے جڑے لوگ شوقیہ گھر رکھنے، میں تساں کی اے وی بانا چلاں، اے اتھا سیل نہیں کرنے، انہاں شوقیہ رکھے نے یا جے جڑے وی نایاب پرندے لبنے میں او خریدنا ہویا۔ باقی جناب ادھر وی آئی جو، ایک واری حسن صاحب اے رونق دسو، اے تکنے تساں، ماشاءاللہ جی۔ یقین منو، حقیقی جڑا سکون ہے، میں تے آنا اتھے ہی لبنا آ۔ اے تکو انہاں چکا۔ باقی تساں کی، تساں بڑیاں گھگیاں تے تکیاں ہوسن، تے تساں کی اج اساں نکیاں بچے دسنے آں۔ اے تساں تکو، اے جناب، اے گھگی ہے۔ تے منی گھگی ہے، ایک ہونی ہے نا بڑی، اے او نہیں، اے منی ہے، اس نا سائز ہی ہے، ریسی وی اتنی۔ تے اس نے چڑیاں وغیرہ وی روکیاں نے سوہنیاں سوہنیاں۔ باقی ادھر اچھو جی جناب، تتر وی دسو۔ ماشاءاللہ، تساں تکو کتنا پیارا تتر ہے۔ اس تو علاوہ جناب، اے انہاں جڑی رونق بنائی ہوئی ہے، اے انہاں چڑیاں واسطے ہے، تکنے ہو۔ اے دسو جی جناب حسن صاحب، حسن صاحب ادھر اچھو، اے رونق دسو، اے تکیا نے نا۔ ماشاءاللہ سوہنا انہاں سیٹ اپ اتھا کیتے آیا۔ اس تو علاوہ اگر اے وی دسیا جائے آنن کہ جڑے اتھا جڑے کنگ نا، کنگ واسطے جناب اے مکان آ۔ ماشاءاللہ جی، کتنے کتنے پیارے ہن۔ میں ٹرائی کرنا کوئی پونا تے تساں کی دسنا آ۔ اے جناب جڑا اے کبوتر ہے نا، اس کی آخنے نقاب پوش، اے تساں تکنے ہو۔ نقاب پوش اس کی آخنے وی تاں، تساں اس نے تکو منہ شو سارا اس نے چھپیا ہونا ہے، تساں تکو اس کی تاں نقاب پوش آخنے۔ تے باقی اس تو بعد جناب ادھر مارو جی حسن صاحب، جیڑے اے سو آیا، اے غباریاں آلا آیا، جیڑے غبارے بنانے نے، اے تساں تکنے ہو۔ ماشاءاللہ کتنا سوہنا ہے وی۔ باقی اے جیڑے ترے ادھر کھلتے وے نقاب پوش نے۔ اے تساں تکو ماشاءاللہ جی، اے ہونے نے نقاب پوش۔ اس تو علاوہ وی حسن صاحب کی میں آساں، اک میں اتھا ہور تکیا آیا جیڑے فینسی نے۔ اے لے نی، اے جناب فینسی نے، تساں تکنے ہو۔ میں ٹرائی کرنا انہاں کی پونے نی، جے اساں کی لپڑائی گئے تے۔ ماشاءاللہ جی، جیڑا اے کبوتر نے نا، اے میں پہلی دفعہ تکیا آیا۔ اے تساں تکو اس نی لک۔ اے تساں تکو ماشاءاللہ جی۔ اے نی، اساں نے پاسا اک ہن برانچ وی چلی ہوئی ہے، 70 کٹس آلی، اے تکو نا، اس نے وی ہیئر پمپس ہوئے ہوئے۔ ماشاءاللہ، اے میں اج جنوں پہلی دفعہ میں اتھا پرندہ تکیا۔ انتہائی خوبصورت پرندہ اور بہت ہی سوہنا آیا ہے۔ تساں تکو ماشاءاللہ جی۔ اس تو علاوہ حسن صاحب کی آساں میں جتھے وی جانا میں ڈیرا ضرور دسنا کہ انہاں سیٹ اپ کیسا کیتا ہے۔ جناب ادھر مارو، اے تساں عوام کی دسو کہ کتنا بہترین اور سوہنا ڈیرا انہاں نا۔ اے تساں ٹوٹلی انہاں سیٹ اپ تکو ماشاءاللہ کتنا بہترین کیتے آ، ادھر وی انہاں بڑا بہترین کیتے آ۔ اے جناب تکو پرندے، کتنے خوبصورت پرندے نے۔ فاختہ، فاختہ وی انہاں کی آخیا جانا، اساں اپنی زبان وچ انہاں کی گھگیاں آخنے، جیڑی اے جنگلی نہیں ہونیاں، اے ہونے تکنے ہو۔ ماشاءاللہ، انہاں اتھا اے وی رونق اتھا بنائی رہی ہے، انہاں کتنی زبردست ہے، تساں تکو۔ ہر ایک چیز اتھا یقین منو اتنی انہاں زبردست اتھا رکھی ہوئی ہے، ہر ایک پرندہ رکھے آ، ہر ایک انہاں ورائٹی اتھا موجود ہے۔ اور اے وی میں تساں کی دسنا چلاں کہ بیچنے وی نہیں آنے کہ اساں شوقیہ رکھے ہیں تے شوق اساں ہور زیادہ ودھانا آ۔ اے تساں تکو ماشاءاللہ۔ میں نا جی ہر بندے کی اے جے شوق کرنا چاہیے نا، تے کس کنو تساں۔ اے جناب تکنے تساں ماشاءاللہ جی، اے جنگلی گھگیاں۔ اے تساں تکو انہاں طوطے وی کتنے رکھے ہوئے اتھے۔ کاٹھے، رالے، ہر قسم نے۔ اساں اس طوطے کی آخنے جس نی موٹی سوئی ہے نا، اے کاٹھا آ۔ باقی اے رالے نا۔ اس طرح نے طوطے انہاں رکھے ہوئے، تکی کنو تساں۔ تے ماشاءاللہ جی۔ باقی مزید ہن چلساں نیچے، تے بھائی اساں نال ہوسن، تے کچھ انہاں آیا کہ اساں کوئی نایاب چیزاں۔ نیچے چلنے آں، تساں کی نایاب چیزاں وی دسنے آں۔ ٹوٹلی اساں پرندے وغیرہ دسے، لیکن اے انہاں نے نایاب پرندے ہن جیڑے بندے کولوں دور نہیں ہونے، ہمیشہ بندے کول ہی رہنے ہن۔ اس طرح نے تساں تکو ماشاءاللہ اے غصہ وی کرنا آ۔ اے تساں تکنے ہو، انتہائی خوبصورت پرندہ ہے۔ اے تساں تکو۔ اس تو علاوہ میں جانا آں۔ تساں کی اے لاڈ پیار وی کرنا تاں بھی نہیں یار۔ اس علاوہ میں جناب اس کی پونا آں۔ ادھر آ۔ اتھے اچھو۔ آخر اساں وی ذمہ دار ہاں، اساں وی انہاں کی پوڑی سکنے ہاں۔ اے تکو ماشاءاللہ جی۔ اے تساں تکنے ہو۔ سوہنے پرندے نے ماشاءاللہ جی۔ اے انہاں بھائی ہوراں نا ساریاں تو انتہائی خوبصورت اور ساریاں تو اچھا شوق انہاں نا اے ہے۔ ماشاءاللہ تساں تکو۔ اے جناب، جس طرح تساں شہر وچ چلے جاؤ۔ ٹھیک ہے۔ 10 بندے، 20 بندے وی ہن نا، تے تساں پریشان رکھو۔ اچھا، میں اے دسو، اے بندے کولوں دور کیڑی وجہ تو نہیں جائی رہیا ہے؟ کیونکہ انہاں نال بندہ لاڈ پیار کرنا۔ لاڈ پیار۔ مین چیز ہے انہاں نال پیار۔ ٹھیک ہے۔ جیڑا تساں انہاں نال پیار کرنے ہو نا، اے تساں نال وی پیار کرنا۔ صحیح ہوئی گیا۔ جیڑے اساں باہر پہلے تکے نا، جی۔ او وی ایہہ نسل نہیں ہے، کوئی ہور نسل ہے؟ نہ، او ہور بریڈ ہے، اے ہور بریڈ ہے۔ اے کیڑی کوئی بریڈ ہے؟ اے جناب والا دیسی مکس ہونی ہے۔ ٹھیک ہے۔ تے اس وجہ تو جناب والا اے نکے نکے بچے ہونے نا، جیڑا انہیں اپنے ہتھاں نال کھوالنا۔ صحیح۔ کھوالنے رہو، کھوالنے رہو، تساں نال ہی لی جانے۔ ٹھیک ہو گیا۔ تے جیڑی تساں ایک گل کیتی ہے کہ تساں اگر عوام نے مجمع چ وی کھلتے ہوئے کبوتر وینا اپنے کی پچھانی کنے نے، واقعی حقیقت ہے پچھانے نے؟ یہ حقیقت گل ہے جناب، 10 یا 100 بندیاں چ وی تساں نا مالک وی اپر جے، تساں ڈرسو نا، ٹھیک ہے۔ تے سدھا جے مالک نی خوشبو ہونی ہے۔ صحیح ہو گیا۔ اس کی جیڑا کھوالنا پلنا، اس کی قدر کرنا۔ اس وجہ تو انہاں نال دل لگی ہے جناب، انہاں نال پیار ہے جانوراں نال۔ اچھا، می دسو کیاں کہ کئی ایسا شوق تکیا جی، کئی برے شوق وی ہے، جس طرح تساں کی پتہ، لیکن یہ شوق میں تکیا انتہائی اچھا شوق ہے، لیکن اس شوق وچ تساں کوئی مشکلات وغیرہ تکیاں؟ سر جی، مشکلات اس نے جی یہ ہونی ہے کہ جلے سونے پرندے بیمار ہوئی جائے۔ ٹھیک ہوئی گیا۔ بیماری وی تھوڑی مشکلات اچھنی ہے، لیکن الحمدللہ جناب والا جلدی نکلی اچھنی ہے۔ صحیح ہو گیا۔ جلے بیماری مثلاً اچھنی ہے، اولا کیا کیا احتیاطی تدابیر کرتے ہو؟ سرکار جی، اس نے وچ کافی سارا انہاں نے جڑے کیڑے مکوڑے نے، ٹھیک ہوئی گیا۔ انہاں تو کافی بچت کرنی پینی ہے جناب والا۔ صحیح۔ انہاں کی بر وقت جناب والا ٹریٹمنٹ بر وقت کرنی پینی ہے۔ ہن اے تکو نکا طوطا آ، صحیح۔ یہ بھی جناب بچہ جا سی۔ صحیح۔ اس کی بھی جناب والا میڈیسن ریگولر انہاں کی دوئے دن لگنی ہے۔ لگنی ہے۔ ہاں، پہلی دفعہ آیا، یقین منو اتنا سکون اتھا تکیا آ کہ اس تو زیادہ اساں کدرے نہیں تکیا۔ تے باقی جڑی یہ طوطا آ، کوئی یہ کیڑی نسل ہے؟ یہ جناب والا راہ آ، لیکن چھوٹیاں راہ۔ چھوٹیاں جائے۔ یہ چھوٹیاں راہ۔ اچھا، یہ جڑی نسل ہے، یہ پاکستان چ پائی جانی ہے؟ یہ پاکستانی ہے جناب والا۔ ٹھیک۔ انہاں تگڑا شوق انہاں نا آیا، انہاں کتا رکھیا آیا۔ یاسر صاحب ماڑے نال، میں یاسر صاحب کول پہلے تاں جانساں، یہ کوئی کیڑی نسل ہے؟ یہ سرکار بولی کتا ہے جناب۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ اچھا، میکی دسو کہ یہ تساں پڑھانے واسطے رکھے آ؟ بس شغل میلہ لائی ہونے جی نال، زیادہ تر جناب باڈی گارڈ ہی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں، انہاں چیزاں نی لک آفٹر کرنا، کوئی بندہ اچھا جناب ویلا دستی سگنل دئی ہونا۔ ٹھیک ہوئی گیا۔ کوئی آیا۔ ٹھیک، سمجھو نہیں؟ تے اتنا بڑا کتا ویسے بھی گھر ضروری ہونا۔ ٹھیک ہے گل ہے۔ اچھا یاسر صاحب، میکی یہ دسو، اندازاً کتنی مالیت نا ہوسی؟ یہ سرکار، یہ چیزاں جڑے ہیں، انہاں نی مالیت شوق ہے۔ ٹھیک ہے گل۔ ہاں، تے مالیت اس نا ہور حساب کتاب ہونا جناب والا۔ اچھا، آنے ہونے کہ شوق نا کوئی مل کوئی نہیں۔ مل نہیں ہے۔ صحیح ہے۔ تے پھر انہاں چیزاں نا پھر مل لگی جائے نا، تے پھر اس چیز نا شوق نہیں رہنا۔ صحیح ہے۔ یا میں تکیا تساں اتھا کتے کی بدھے آ وی اس جیپے نال ہے۔ تے اے جیپ کوئی نویں آئی ہے یا؟ یہ جناب والا جی ہن پاروں گھندی ہے جی، جیپ ہے مٹسوبشی یعنی 4x4۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں، ٹربو ہے جناب یہ۔ یہ انہاں نے شوق نایاب قسم نا۔ ایک تساں کی میں گڈی ہور دسنا آیا، کیاں کہ انہاں ذکر بھی اس نا کیتا اچھو کول، یہ میں اسے دسنا آیا۔ یہ جناب انہاں بھائی ہے یاسر صاحب کے 88 ماڈل ہے، انہاں ماشاءاللہ تکو تیار کتنی سوہنی کرائی ہوئی ہے۔ اچھا یاسر صاحب، مکی یہ دسو کہ می لگنا تساں کی گڈیاں نا بھی بڑا شوق ہے۔ سر جی، گڈیاں ساڑیاں کافی گئیاں۔ ٹھیک ہے۔ تے گڈیاں نا ساڑا شروع تو شوق ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ تے کیا وجہ کی ہے کہ جڑے لوگ میں تکیا جنہاں کول پیسہ ٹھیک ہونا، او نویاں گڈیاں کرانے، تے تساں پرانی کیاں تیار کرائی ہے، کیا وجہ ہے؟ سر، اساں اس وقت نال چلے رہے ہیں، جڑا پرانا وقت سی۔ ٹھیک ہوئی۔ اساں او بھلنے نا، اس نے مطابق جناب اگے چل رہے ہیں۔ پہلی گڈی تھی نہیں تے ہن والی جیاں رکھی ہوئی نے۔ اے تو کوئی سب تو پہلی گڈی ہے۔ صحیح ہے کیا؟ اے باوے ہوراں گھدی سی 2004 وچ۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے تقریباً اجے بھی اس نی کنڈیشن اسے طرح ہی ہے۔ تے گھراں نے کم کاج ہوئی رہے، نہیں تے اندر کھڑتے ہونے سپیشل ایڈیشن وچ۔ صحیح ہے کیا جی۔ باقی انہاں نے نایاب شوق ہے حسن بھائی کی، میں اسے ایک باری پھر مارو تکو ماشاءاللہ انہاں اے بھی ڈڈیال وچ جی بیکلا رنگ ہے جناب۔ ٹھیک ہے۔ ہاں، مالٹا رنگ پورے شہر جی ہے۔ ٹھیک ہے۔ اس وجہ تو رکھی ہے کہ جتھوں لنگھو نا ایک بندے نی پہچان ہونی۔ یہ گل ہے۔ ہاں جی، فلاں بندہ جائی رہیا جی۔ بھائی، جڑا تکسی آخن یاسر صاحب جائی رہے۔ ہاں جی۔ تے باقی اتھا آئے ہیں، یقین منو کہ ایک تے انہاں ڈیرہ بڑا زبردست بنایا، باقی انہاں نا اخلاق اساں تکیا کہ بڑا اچھا اخلاق ہے۔ تے اساں انہاں نا شکریہ ادا کرنے، انہاں اساں کی اپنا قیمتی ٹائم دتا، باقی انہاں اساں کی اپنے شوق وغیرہ بھی دسے۔ تے ہن میں بھیناں بھراواں کی آخساں کہ دعاواں یاد رکھے۔ تے ملساں اگلی ویڈیو، اللہ سوہنے نے حوالے۔